بسم اللہ الرحمن الرحیم. ربی یسر ولا تعسر وتمم بالخیر. السلام علیکم. آج ہم دال کی فیملی کی ریڈنگ کرتے ہیں. دال دا دوات، دال دا دروازہ، دال دا درخت، دھ دھوبی، دھ دھاگا، دھ دھوبی، دھ دھاگا، دا آ دا، دا آ دا. جب بھی کسی حرف کے ساتھ الف ملے گا تو اس کی ساؤنڈ لمبی ہو جائے گی. دا آ دا، دا آ داب داب، دا آ داد داد، دا آ داغ داغ، دا آ دال دال، دا آ دام دام، دا آ دا دا آ دا، دادا آ، دا آ داب داب آداب، دادا آداب، دا آ دا را آ را دا را آ دارا آ، آ ٹا آٹا آٹا، لا آ لا آٹا لا. ڈالڈا ڈاکیا، ڈالڈا ڈاکٹر، ڈالڈا ڈول، ڈھ ڈھول، ڈھ ڈھکن، ڈا آ ڈا، ڈا آ ڈا، ڈا آ ڈاٹ ڈاٹ، ڈر ڈر، ڈس ڈس، ڈا آ ڈاک ڈاک، ڈا آ ڈال ڈال، آ پا آپا آپا، دا آ دال دال، آپا دال، ڈا آ ڈال ڈال، آپا دال ڈال. ویڈیو پسند آئے تو لائک اور سبسکرائب کر دیجیے گا پلیز. نیکسٹ ویڈیو تک کے لیے اللہ حافظ.